پيء چوڻ لڳو پنهنجي پٽ کي ته ابا ڳالهه ٻڌ توکي ڏهه سال ٿي ويا آهن تنهنجي شادي کي. چي هائو ابا. چي ابا پوء ڏهه سال شادي کي ٿي ويا آهن توکي اڃا اولاد ٿيو ئي ڪونهي. چي هائو ابا هاڻي اولاد ته الله جي هٿ ۾ آهي ڏيڻ وارو ته اهو آهي باقي آئون ڇا ڪندس مون پنهنجي حساب سان ڪوشش پنهنجي پوري ڪئي آهي. پيء چوڻ لڳو پنهنجي پٽ کي ته بابا تنهنجي ڳالهه ته بلڪل اها صحيح آهي اولاد الله سائين جي هٿ ۾ آهي پر هاڻي مسئلو اهو آهي جو تنهنجي انهي اولاد واري آسري تي اسان سوچيو ته ڀڻي اسان جو ڪو ڏوهٽا ڪو پوٽا ڪو ٿئي نه ته هاڻي انهي انتظار ۾ تنهنجي ماء ته وئي گذاري. هاڻي رهيو آئون هڪڙو. چي هائو ابا پوء آئون ڇا ڪريان؟ چي تون ابا هاڻي هيئن ڪر ٻي شادي ڪر. ٻي شادي ڪر پوء من توکي ان منجهان اولاد ٿي پوي. هتي ته هن مائي منجهان توکي معنيٰ اولاد نه ٿيو. ڏهه سال تنهنجي شادي کي ٿي ويا آهن. منهنجي خواهش هيء آهي ته آئون تنهنجا اولاد ڏسان معنيٰ تنهنجا ڇوڪرا يا ڇوڪريون نياڻيون جيڪي به ٿين انهن کي ڏسان انهن کي راند کيڏايان ڪيان. ڇوڪرو چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا ڳالهه ٻڌ هاڻي ٻي شادي آئون ڪريان ڀليان اهو ڪم مون کان ڪونه هلندو، پوء گهر ۾ توکي خبر ٻه ٻه مايون پوء وڏو نياء وڏو جهيڙو ٿيندو آهي بابا اهو ڪم آئون ڪونه ڪندس. پيء چوڻ لڳو ته بابا مڙس ماڻهو ٿي هاڻي صفا ائين نه ڪر، ماڻهو چار چار مايون سنڀالين پيا ۽ توکان اهي ٻه ڪونه سنڀالين پيون، شادي ڪر بس آئون توکي چوان ٿو شادي ڪر. ڇورو هوا گهڻي چوڻ لڳو پر پيء اصل مڃي ئي نه. نيٺ ابا هاڻي ٻه ڏينهن چار ڏينهن پنج ڏينهن هڻي هڻي نيٺ ابا ڇوڪري کي پيء مڃايو چي ابا شادي ڪر. ابا هاڻي شادي جو ڪري آيو هاڻي ڏينهن سکيا 15 ڏينهن يا مهينو سکيا ڏينهن 15 ڏينهن مهينو کن ڪڍيا مهيني کن کان پوء ابا گهر ۾ اصل جهيڙو هجي ٻه زالون ڪٿي ٺهن پاڻ ۾ هوء مائي چوي ته مون سان گڏ سمهي هوء مائي چوي ته مون سان گڏ سمهي بس اصل معنيٰ ائين ڇڪتاڻ لڳي پئي هجي ڪيڏي مهل آني بهاني تي سائين وڙ وڙهان لڳي پئي هجي ته هوء مائي چوي ته هي ڪم نٿي ڪري هوء چوي ته هي ڪم نٿي ڪري اولاد جي ته ابا هاڻي ائين ٺهيو پر ماڳهين اصل معنيٰ هن جو جيئڻ جنجال ٿي ويو، مڙس پريشان. چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا ڳالهه ٻڌ ڀيڻا واجهو ڪم ڪئي ڏسين پيو هاڻي حالات تون. هڪڙي شادي ڀيڻا صحيح هئي پوء پنهنجي حساب سان جي هاڻي ٻي شادي ڪرائي ڇڏي ته هاڻي ٻار ته اڃا ڪونه ٿيو پر هاڻي مسئلو اهو جو وڙهه وڙهان لڳي پئي هاڻي ههڙو نياء فساد جهيڙو بڻيا هاڻي گهر ۾ صفا جيئڻ جنجال ٿي ويو. پيء چوڻ لڳو ته بابا هاڻي ڪجهه داٻو دڙڪو ڏينس. چي داٻو دڙڪو ڇا ڏيان هي ماڳهين مون کي به مارڻا اٿن. ابا هاڻي نيٺ پنهنجي پيء کي چوڻ لڳو ته بابا هاڻي ڏيئي سور ڇڏيا اٿئي پر هاڻي ڇا ڪريان ٻي شادي ڪرائي هاڻي تون ٿو ٻچڙن سان کيڏين ۽ سڌو مارا ٿا ڪم لهن. هاڻي ابا نيٺ هن لاء روز اهو ويل هجي گهر ۾ ته ابا هاڻي آني بهاني تي ٻنهي زالن ۾ جهيڙو هجي. چوڻ لڳو ته ڀڻيا واهه جو اچي ڦاٿل. هن سوچيو ته ڀڻيا هاڻي ٻه زالون گڏ پاڻ ۾ معنيٰ ٺهڻ ٺپ ئي ڪونه ٿيون، هاڻي انهن کي ڇٽا ڇٽا گهر ٺاهي ڏيان، پوء من ڪو جان ڇٽي الڳ ڪريان هن کي هن کي الڳ ڪريان. ابا نيٺ هاڻي ٿورو گهر وري ٻي مائي کي ڇٽو ٺاهي ڏني. پوء هاڻي مڙئي ڏينهن جو هن وٽ ته رات جو هن وٽ مڙئي ائين جيئن تيئن ڪري پيو وقت گذاريو. ٻي شادي ڪري آيس هاڻي ان کي به ٻه ٽي سال وڃي گذريا. اولاد تائين وري انهي منجهان به ڪونه ٿيو. پيء کي چوڻ لڳو ته بابا هاڻي ٻي شادي به ڪري ته اولاد انهي منجهان به ڪونه ٿيو. هن کي ته هونئن الي ٽيم ٿي ويو ان منجهان ته هونئن ڪونه هو. هاڻي ٻي شادي ڪرائي هاڻي ماڳهين اولاد ڪونه ٿيو پر ماڳهين زندگي ماري زهر ڪري ڇڏي. اصل آئون ڪيڏي مهل هن پاسي ته ڪيڏي مهل هن پاسي. پيء چوڻ لڳو ته بابا اولاد ٿي پوندو الله ڏيندو هاڻي ٻه مايون آهن من ڪنهن منا ڪنهن مان نه ڪنهن مان ٿئي. ابا هاڻي نيٺ ڏينهن وقت گذرندا رهيا. ڪاڪو ابا هاڻي اهو گذاريو هن وارو پيء ابا هاڻي نيٺ آسري ۾ رهي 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 هاڻي سوچيندو وڃان پٽ جو ڪو ٻار ٻچو ٿيندو کڻي راند کيڏائيندس ڪندس پر نيٺ اها به هن جي خواهش پوري ڪونه ٿي. پوڙهو ابا هن وارو پيء گذاري ويو هليو. ڪاڪي کي وڃي دفنائي آيا ابا هاڻي ڏهه ٽيا ٽيجا ختم ٿيا ڏهه چلو ٺيڪ هي ويچارو هاڻي هتي هتي محنت مزوري ڪندو اڳي هڪڙي مائي هاڻي ٻه مايون هاڻي وري هن جي لاء ويل وڌيڪ. هاڻي سائين منهنجا ڇڏ انهي کي وري وٺ شهزادي کي. بادشاهي ڌيء تمام سهڻي خوبصورت شهزادي هجي. شهزادي چوڻ لڳي پنهنجي سهيلي کي ته هل پاڻ وڃي ڪٿي گهمي اچون الهي ٽيم ٿيو آهي گهمڻ ڪونه هليا آهيون. سهيلي چوڻ لڳي ته ڀل هل ته هلون. ابا هاڻي ٻئي گهوڙي تي چڙهي نڪري پيون. گهمنديون ڦرنديون گهمنديون ڦرنديون آيون ڪنهن اهڙي جهنگ ۾. جهنگ ۾ سائين هاڻي ڏٺو هڪڙو تمام سهڻو خوبصورت علائقو هجي گل وڻ ٽڻ هي هو صفا معنيٰ هي علائقو وي آء پي لڳو پيو هجي. شهزادي جو کڻي ڏٺو ان ۾ هڪڙو تلاء هجي تمام سهڻو خوبصورت سفيد پاڻي هجي. شهزادي چوڻ لڳي پنهنجي سهيلي کي ته ڳالهه ٻڌ هي تلاء تمام سهڻو خوبصورت آهي هتي ڪير ئي ڪونه گهوڙا پاڻ هتي ٻڌي ۽ ڇو نه پاڻ وينجهون ڪجهه پاڻي چي ڀلي ٺيڪ هي ابا هاڻي ٻنهي سهيلين ڇا ڪيو هئا پنهنجا ڪپڙا لاهي جيڪو به شيء پاتل ڪيل هئي ڏانوڻا سڀ لاهي ڪري پاڻي ۾ ڍري پيون. پيون مزا وٺن ۽ وينجهن ڪن انهي پاڻي ۾. جيڪي به شيون انهن لاٿيون ڪيون ٻاهر هاڻي هي ته وينجهن پيون. قدرت خدا جي ڪو گدڙ تمام بکايل انهي جهنگ ۾ بکن جا سائين ان کي. پاء هجن صفا انهي گدڙ کي، گدڙ به ڪو ائين کاڌو وغيره جانچندي جانچندي ڇا کڻي ڏسي ته هاڻي شهزادي ۽ انهن جا ڪپڙا ائين پيا هجن، ان ۾ تمام قيمتي هار جيڪو شهزادي جو هجي اهو به هجي، شهزادي جي ڪپڙن ۾ ويڙهيل هجي. ٻي سهيلي جيڪا هجي ان جا به ڪپڙا هجن، هاڻي انهي شهزادي جي ڪپڙن ۾ اهو قيمتي هار هجي، هاڻي هار تمام ڪم جهڙو هجي شهزادي جي. گدڙ کي سائين هاڻي ٻيو ڪجهه مليو نه مليو آيو سڌو انهي شهزادي واري ڪپڙن تي، ڇا ڏسي ته هاڻي قيمتي هار، هار ۾ سائين هڪڙو لاڪيٽ معنيٰ هڪڙو ٺهيل هجي معنيٰ سون جو هار هجي، زنجير جهڙو هجي ان ۾ لاڪيٽ ٺهيو پيو هجي، ان ۾ هڪڙو وڏو هڪڙو ڳاڙهو لال مڙهو لڳو پيو هجي، لال هڪڙي لڳل هجي. گدڙ ڏٺو ته هاڻي کاڌي جي شيء، گدڙ ابا انهي هار کي هڻي چڪ ۾ ۽ ٿيو روانو. گدڙ ته ابا کڻي ويو هليو. آيو ڪنهن اهڙي جڳهه تي ڏٺئين ته کايان هن کي گهڻي هيڏانهن هوڏانهن وات هنئين پر ٻيو مڙئي خير معنيٰ اتي ئي هٿ ڪڍي ڇڏيائين. پري ڪٿي جهنگ ۾ نڪري آيو. سڪل وڻ هڪڙو هجي اتي اچي اهو هار هن گدڙ ڦٽي ڪري ڇڏيو. ڪم جو هئي ڪونه، هن ته ڏٺو ڪو کاڌو وغيره آهي پر هو لال مڙڪو هو. ڪجهه ئي ڪونه ٿيو، گدڙ کڻي ان مان هٿ ڪڍيو، گدڙ وري پنهنجي حساب سان نڪري ويو. شهزادي ۽ سهيلي وائن واري وينجهي ڪري جو ٻاهر نڪرن ابا هاڻي ڪپڙا وڙا جو پاتئون، شهزادي ڇا کڻي ڏسي ته هن وارو قيمتي هار هجي ئي نه، شهزادي چوڻ لڳي ته قيمتي هار الائي ڪيڏانهن ويو هليو، گهڻي هتي هتي ڳولي جي ڪير کڻي هليو، ڳولي ڳولي شهزادي هن واري سهيلي ابا ٿڪي پيون ته ابا هار آهي ڪونه الائي ڪيڏانهن ويو هليو، الهي ٽي مهينن کي لڳي ويو، نيٺ وري اتان ئي نڪتيون ابا ٺڪ سڙان اچي بادشاهي محل ۾ پڳيون. پيء کي چوڻ لڳي شهزادي ته بابا هاڻي مسئلو هڪڙو ٿي پيو آهي، چي بابا ڪهڙو مسئلو ٿي پيو آهي؟ چي بابا جيڪو قيمتي هار جيڪو هو منهنجي گلي ۾ هو، چي هائو، چي پوء هاڻي هن حساب سان اسين جهنگ ۾ ويونسين گهمڻ جي لاء، پوء تلاء هڪڙو ڏٺوسين، پوء اتي اسان اهي شيون لاهي ڪري اسين وينتيونسين، چي هائو، چي پوء خبر ڪونهي جي ٻاهر نڪتيونسين ته اها هار هجي ئي نه. بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء کي ته امان هي ڇا ڪري ڇڏي، هار تمام قيمتي هو، انهيء هار ۾ اندر لاڪيٽ ۾ ان ۾ تعويذ هڪڙو شفا وارو هو، تون صحيح هئين ڪونه، هڪڙو فقير هڪڙو درويش آيو اهو تعويذ ڏئي ويو، هاڻي امان ڏهه 15 ڏينهن کان پوء تون ته صفا معنيٰ چري پاڳل ٿي ويندين هلي. بادشاهه کي به سائين هاڻي وڏو اچي ڌچڪو لڳو هجي، هاڻي هيء ڇا ٿي ويو هليو، هار ويو هليو ان ۾ شفا هئي، جيڪو مون توکي امان پارائي هئي اها هار ٺاراهي ڪري انهي منجهه هنئي، چي ابا هاڻي خبر ڪونهي؟ چي امان هاڻي تون ته پوء چري پاڳل ٿي ويندين ڏهه 15 ڏينهن کان پوء. ابا نيٺ بادشاهه حڪم ڪيو. سپاهين ۽ وزيرن سڀني چيو ڀلا اوهين وڃي ڪٿي ڳوليو ڪريو من ملي. ابا هاڻي سپاهي وزير هيڏانهن هوڏانهن سڀ نڪري پيا جهر جهنگ هتي هتي گهڻي ڳوليون ڪيون هيڏانهن هوڏانهن پر هار سائين اتي ان علائقي ۾ مليو ئي ڪونه ڳولي ڳولي ٿڪي پيا. اهو هار ته ڪو گدڙ کڻي ويو ڪنهن اهڙي دنگ تي وڃي ڪٿي وڃي سڪل وڻ جي هيٺ وڃي اتي ڇڏي اتي پيل هو ۽ هي سائين وري ڳولي ڳولي ٿڪي پيا. ٻيو مڙئي خير ابا هار هنن کي نه مليو. صبح کان وٺي اچي شام ٿي. وزير سپاهي سڀ وري آيا. اچي بادشاهه کي چوڻ لڳا ته بادشاهه سلامت! سڄو علائقو ڳوليوسين پر هار نه مليو اسان کي. چي يار هار به اصل ويو ڪيڏانهن؟ ڪير کڻي ويو؟ چي بادشاهه سلامت! هاڻي اسان پنهنجي حساب سان جام ڪوشش ڪئي سين. ابا هاڻي ڇڏ انهي کي وري وٺ انهي ڇوري کي. ڇوڪري جو ابا هاڻي ٻه شاديون زندگي صفا معنيٰ زهر هڪ چڪر ابا هڻي هڻي ڪمائي ڪري هيڏانهن هوڏانهن سڀ آ معنيٰ ائين گهر اچي ٿڪو ٽٽو اچي پڳو، رنن جو پاڻ ۾ جهيڙو هجي اصل معنيٰ ڄنڊن ۾ هٿ هجي. وڙهه وڙهان لڳي پئي، هي آيو اچي رنون وڙهو اوهين ڇا تي پيا، خير آهي اوهان کي مسئلو ڇا آهي اوهان سان؟ هي چوي ته هي مون کي هين ٿي چوي، هي چوي ته هي مون کي هين ٿي چئي، هي اچي بيزار ٿيو ٻڌي ٻڌي اچي ٿڪو، چي ڀڻيا واه جو ڪم ٿي ويو. زندگي اصل صفا زهر ٿي وئي ڀڻيا رنن جيئڻ جنجال ڪري ڇڏيو ڀڻيا ابي کي چيم پيس ٻي شادي نه ڪر ها ابو ته شادي ڪري وڃي قبرستان ۾ سمهي رهيو پر منهنجو صفا زهر معنيٰ ٿي ويو جيئڻ تي ابا هاڻي انهي مهل ئي چوڻ لڳو ته رنو ڀڻيا ماٺ ڪريو اوهان ته جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي ڀڻيا منهنجي توبهان آهي ڀڻيا مون ته ڀڻيا توبهان ڪئي ڀڻيا مون شادي ٻي ڪئي ڀڻيا اوهان ته منهنجو سک چين ڦٽائي ڇڏيو آهي آئون وڃان ٿو ڦاهو کائڻ. کڻي رسو ۽ ابا هاڻي هي نڪري ويو. رنن جو ڏٺو چي وڃان هاڻي مڙس ٿو مري. اچي سائين هاڻي هن کي اچي گلي منجهان ابا ٽنگ منجهان ڪو هٿ منجهان ٿي پٽ پٽان چي نه وڃ نه وڃ اسين اڄ کان ٻيهر ڪونه وڙهنداسين چي نه نه اوهين وڙهندو. اوهين ماٺ ڪريو ته معنيٰ خلق ماٺ ڪري. چي نه نه تون نه وڃ ڦاهو کان. اچي هن کي پٽ پٽان ڪيون گيل گيلان ڪيون هي نيٺ اچي چوڻ لڳو ته ڀيڻا جان ڇڏيو ڀيڻا. ڪو ٿو ڦاهو کان چي نه تون رسو کڻيو وڃين ويندو ڦاهو چي آئون گهر ۾ ڪاٺيون ڪني رسو کنيو اٿم ڪهاڙي کڻان ٿو وڃان ٿو ڪاٺيون ڪرڻ جان ڇڏيو ڀڻا ماين چيو ته هاڻ چلو ٺيڪ هي ڀلا هن ڪهاڙي کنئي هٿ ڪڍيون هن منجهان هي ڪهاڙي کڻي رسو کڻي نڪري پيو ڪاٺين جي لاء اچي پيو ڀڻا هاڻ هن کي ڏک به ڏاڍو هجي ڀڻا واه جو ڪم ٿي ويو هاڻي اچي پيو سائين هاڻي ڪاٺيون ڪرڻ جي لاء اڳيان ٿي اهو قبرستان هجي. سوچيندي بڻيا هاڻي قبرستان ۾ ابو هونئن پوريو پيو هن ابي کان ٿيو وڃان هتان پيو هاڻي وڃان پوء ڪاٺين تي آيو ابا هاڻي ابي جي قبر تي. دعا وعا ڪجهه اتي پڙهي ڪئي هيڏانهن هوڏانهن هاڻي ڳالهائڻ لڳو جي ابا واهه ڙي واهه سڪون سان جي ستو پيو هوندين منهنجو جيئڻ جنجال ڪري وڃان ٻي ڪنڌ ۾ اچي مائي هنئي هڪڙي اڳي ڪنڌ ۾ هئي انهي منجهان بيزار هئس تو ته ڏٺو ٿي منهنجو اولاد پر هاڻي تون ته سڪون سان سمهي رهي هاڻي آئون صفا لوڙهي ويو آهيان. وري ابا هاڻي اتان دعا وعا پڙهي ڪري هيڏانهن قبرستان تان ٿي ٺڪ سلام سان آيو اچي انهي جهنگ ۾ ڪاٺيون ڪرڻ. قدرت سان وري جهنگ انهي ۾ آيو ڪاٺيون ڪرڻ انهي سڪل وڻ جي هيٺ. سڪل وڻ جي هيٺ ابا ڪاٺيون ڪرڻ جي آيو ڇا کڻي ڏٺي ته اهو شهزادي وارو هار هن کي مليو. ڏٺي ته ڀيڻا سون جو هار تمام قيمتي ڀلو لال هڪڙي وڏي لڳي پئي هئي. چوڻ لڳو ته ڀيڻا هي هار الائي ڪنهن جو آهي. هتي هتي گهڻي ڦڦا کاڌي. چوڻ لڳو ته هاڻي کڻان ٿو پاڻ رکان ٿو پوء جيڪو ڌڻي ٿيو. ڪاٺين جي ڀري هوا گڏو هن ڪڍيو. اهو سونو هار جيڪو هو سو هن قابو ڪري پنهنجي کيسي ۾ هنيو. هاڻي واٽ تي سائين هاڻي گڏو ڪاٺين جو مٿي تي هجي اچي پيو. هن کي سوچ اچي وئي. چوڻ لڳو ته ڀڻيا هاڻ هي سونو هار ته آئون کڻيو وڃان پيو. زالون ماريون ٻئي خطرناڪ آهن. جي اگر انهن کي ٻڌايم يا انهن کي ڏيکاريم. وري گهر ۾ جهيڙو ٿي پوندو. هو چوندي ته مون کي ڏي، هو چوندي ته مون کي ڏي. جي اگر انهن ڏٺو ڪيو ته پوء ڀڻيا وڏو مسئلو ٿي ويندو. هاڻي ائين ٿو ڪريان جو انهن کي ٻڌايان ئي ڪونه ٿو. رکي ٿو ڇڏيان، حفاظت ڪري سنڀالي رکيان ته پوء ڪو ڌڻي ٿيو ته ڏئي ڇڏيندوسان نه ته پوء پنهنجي حساب سان کڻي کپائيندوسان. باقي ماين جي ور چاڙهڻو ئي ڪونهي. آيو ابا گهر اچي ڪاٺين جي ڀري هن رکي. ماين کي ابا هن ٻڌايو ڪونه اهو سونو هار جيڪو کڻي اچي ابا هاڻي مائي ڪا ڏيج ۾ ڪاٺ جي پيتي ملي ڪا ڪنڊ ۾ پئي هئي کڻي اچي انهي پيتي ۾ هن لڪائي رکي ڇڏيو. هاڻي چوڻ لڳو ته ڪو نه ڪو ڌڻي ٿيندو ته ڏئي ڇڏيندوسان. هاڻي انهي پيتي ۾ ڪاٻاڙو جام هجي انهي ۾ هن رکي ڇڏيو پيتي ڪاٺ واري. هاڻي سائين هيء ڏکيا سکيا ڏينهن پيو گذاري. هوڏانهن بادشاهه سائين هاڻي وري اعلان ڪرايو جي بابا هاڻي اهو سونو هار جنهن کي ملي سو مهرباني ڪري اهو هار مون کي پڄائي وڃي جيڪا شيء چوندو ان کي آئون ڏيندس، راڄ ڀاڳ چوندو ڏيندس ۽ منهنجي ڇوڪري شهزادي به ان کي آئون پرڻائي ڏيندس. ڇو ته اهو هار منهنجي لاء قيمتي آهي، هار جڏهن ملي ويو ته منهنجي شهزادي صحيح ٿي ويندي. شهزادي به اها هاڻي ڏهه 15 ڏينهن ٿي هليا، شهزادي صفا اهو چري پاڳل ٿي ويلي، بادشاهه ڪمري ۾ بند ڪريو ويٺو هجي. هاڻي اهو لاڪيٽ اهو هار جو ويو هليو، شفا ان منجهه هئي، شهزادي چري پاڳل ٿي ويلي، هاڻي ڪمري ۾ بادشاهه بند ڪري، بادشاهه لاچار مجبور، ابا هاڻي اهو پڙو گهميو هتي هتي، ابا هاڻي سڀ ماڻهو نڪري پيا گهم معنيٰ اهو ڳولڻ جي لاء، ڪو ڪٿي ڳولي پيو ته ڪو ڪٿي ڳولي پيو، ابا هاڻي ات رکينس، ڳولي ڳولي معنيٰ بيزار ٿي ويا ماڻهو پر بهرحال اهو هار ڪنهن کي ڪونه مليو. ابا هاڻي هار جو ڪونه مليو، اتي رکيائين ابا هاڻي هار ته هاڻي انهي ڇوري وٽ پيل هجي. هي وري ٻئي دفعا ڪاٺين تي نڪري پيو، همراهه وري هن کي ڪو ٻيو گڏجي هليو، اهو به ڪو انهي جهر جهنگ ۾ ابا هاڻي هتي هتي انهي هار کي پيو ڳولي ته ڇوري کڻي ڏٺو، چوڻ لڳو ته اي ادا ڏي خبر انهي جهر جهنگ ۾ ڇا پيو ڳولين، خير توسان؟ ان به جو کڻي سڄي ڳالهه ڪري ٻڌائين، چي يار هار هڪڙو جيڪو بادشاهه جي ڌيء شهزادي جو آهي، سو اهو غائب ٿي ويو آهي. شهزادي ڪو جهنگ ۾ گهمڻ جي لاء آئي هئي، سو هاڻي هار ۽ تمام قيمتي بادشاهه ان تي انعام رکيو آهي. هاڻي اها شهزادي چري ٿي وئي، ان ۾ ڪو شفا وغيره پيل آهي، انهيء هار ۾ شهزادي جي ڳچي منجهه هو، شهزادي ڪو لاهي رکيو هو، خبر ڪونهي ڪيڏانهن ويو هليو. هاڻي بادشاهه انعام رکيو ته اها ڇوڪري به پرڻائي ڏيندوسانس، انعام ڀاڳ راڄ ڀاڳ به هر شيء ڏيندوسانس، رڳو هار ڪو آڻي ڏي. سو هاڻي هار جي تلاش ۾ آهيان. هار ته هاڻي هن وٽ هجي. هن سوچيو ته بڻيا هاڻي هن همراهه کي نٿو ٻڌايان. هار ته مون وٽ پيو آهي. هن سوچيو ته بڻيا واهه جو ڪم ٿي ويو آهي جي اگر راڄ ڀاڳ ملي ٿو ته پوء ڀلي ڳالهه آهي. چلو ٺيڪ آهي انعام انعام ملندو. هي سائين انهي همراهه کي ڪجهه وڌيڪ ڏانهن نه چيائين ڪونه ابا اتي ئي رڳو اهو ڪهاڙي ۽ رسو کڻندي ڪاٺيون هن ڪيائين ڪونه ٺڪ سان اچي بادشاهه جي محل ۾. بادشاهه جي محل ۾ جو اچي پڳو. بادشاهه چوڻ لڳو ته بادشاهه سلامت جي اهو سونو هار جيڪو تنهنجو آهي، تنهنجي ڇوڪري شهزادي جو قيمتي هار آهي. چي هائو. چي اهو هار جي توکي آئون آڻي ڏيان، توکي معنيٰ مون کي ملي وڃي ته پوء توهان ڇا ڏيندو مون کي؟ چي بابا اڌ راڄ ڀاڳ ڏيندو سائين، منهنجي ڌيء شهزادي توکي پرڻائي ڏيندس. اها جو ڳالهه کڻي هن ٻڌي، هي چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت ڀلي ڳالهه ٻڌ، اڌ راڄ ڀاڳ وٺندو سين، باقي شهزادي سان شادي آئون ڪونه ڪندس. ڇو جو ٻه ٻه مايون اڳي مون وٽ آهن، ٻه جن سڀا سمجهه جهڙا گهر مون وٽ ٻڌا پيا آهن، معنيٰ اهڙي حالت آهي جو معنيٰ وري ٽي ڪريان ته معنيٰ سمجهه زندگي زهر ٿي وڃي نه. چي بابا شادي آئون ڪونه ڪندس باقي اڌ راڄ ڀاڳ مون کي ڏئين ته پوء ڏجان. چي ها بابا توکي کڻي جيئن چوندين ائين ڪندس پر هار مون کي ملي. بادشاهه چوندو بادشاهه سلامت آئون پنهنجي حساب سان ڪوشش ڪريان ٿو پوء اجهو ئي توهان ڏيندس. چي ها بابا تون وڃ. هي جو ابا اتان نڪتو هاڻي هي واٽ تي چوندو اچي ته ڀڻيا وهه جو ڪم ٿي ويو هاڻي ڏکن جا ڏينهن ختم، سکن جا ڏينهن شروع. ڇڪي رکين، چي هاڻي هار پيو آهي، آيو ابا هاڻي ٺڪ سڙان اچي گهر پنهنجي. اچي ابا هاڻي ڪاٺ واري پيتي کي ابا ڳولين ڪئين ڦلورين، هار هجي ئي نه. اچي هتي هتي ڳولڻ لڳو، چوڻ لڳو ته هار الائي ڪيڏانهن ويو، رني کي سڏ ڪيائين، چي ڏي خبر هن منجهه مون هڪڙي شيء رکي هئي آهي ڪونه؟ چي مون کي ڪهڙي خبر تو ڪهڙي شيء رکي هئي؟ چي مون هتي هڪڙو قيمتي هار رکيو هو هن منجهه، تو ڪٿي ڏٺو ڪونه؟ چي نه نه مون ته پيتي کي ڏٺو ئي ڪونهي باقي. چي ڪونه ڏٺو آهي؟ چي نه. چي اڙي هي هار ته الائي ڪيڏانهن ويو هليو. چي ڇو ڇا آهي؟ ڪنهن جو هار آهي؟ ڇا آهي؟ رن اچي پڇا ڪرڻ لڳي. هن منهنجو کڻي سڄي ڳالهه ڪري ٻڌائين. چي هاڻي اهو مون هار هتي رکيو. مون چيو هاڻي اوهان کي آئون ٻڌائيندس ته ڪندس اوهين وري پاڻ ۾ ڪنديون جهيڙو. تون چوندين ته اهو هار مون کي ڏي، هو چوندي ته هار مون کي ڏي. هاڻي هار رکيم انهي پيتي ۾ لڪائي، هاڻي الائي ڪيڏانهن ويلي. هاڻي اهو هار جيڪڏهن ملي ها ته راڄ ڀاڳ اڌ ملي وڃي ها بادشاهه کان. ابا هاڻي مائي چوڻ لڳي ته ڀيڻا پوء ڳوليون ٿا هار کي. ٻي مائي به کڻي آئي ان کي به هن کڻي ٻڌايو ابا هاڻي ٻئي مايون چيو هي ابا اچي انهي ڪاٺ واري پيتي وڏي هجي اچي ان کي تڙ ٽپڙ جيڪي ان منجهه هئا سڀ اچي ڪڍيون ڪڍي ابا هاڻي کڻي ڇا ڏسن ابا هاڻي هو ڪاٺ واري پيتي کي ڪوئن کائي ڇڏيو. وڏو هڪڙو ڏر ٿيو پيو هجي. اتي ئي چوڻ لڳو انهي مائي کي ته هي چي ڄاڻي ڪاٺ واري پيتي ۾ اوهان کي نه گهرن جي صفائي ٿي ٿئي نه ڇا نه ڇا رڳو ڪوئن جو ويل لڳو پيو آهي. ڪاٺ واري پيتي مان هيٺو ڏر ڪري آيا آهن ڪوئا ۽ اهو ته کڻي ويا هوندا هار. ابا هاڻي اچي اهو ڪوئن جون ڏرون ابا هاڻي کوٽ کوٽان کوٽ کوٽان کوٽي کوٽي نيٺ وڃي ڏٺو ته ابا هڪڙي هنڌ هار پيو هجي. هار هن ڪيو هن چيو ڀيڻا شڪر الله جو هار ملي ويو واهه جو ڪم ٿي ويو. مائن جو کڻي ابا هار ڏٺو هار تمام ڀلي مان ڀلو قيمتي سون جو هار هجي لاڪيٽ لال لڳي پئي هجي ان ۾ ڳاڙهي. مائن چيو ته ڀيڻا اهو هار بادشاهه کي نه ڏي اهو هار اسان کي ڏي، هو چئي ته مون کي ڏي، هو چئي مون کي ڏي، هي چوڻ لڳو اڙي ماٺ ڪريو بي عقلون اوهان کي عقل آهي يا ڪونهي، هي هار اوهين ته رکندو اوهان جي ڪهڙي ڪم جو، تون پائين يا هي پائي، هي هار ڏينداسين بادشاهه کي، بادشاهه پاڻ کي اڌ بادشاهي ڏيندو راڄ ڀاڳ ڏيندو، پوء تون سوچو اوهين سوچو ته پاڻ ڪيتريون آهي هار اوهان کي آئون وٺي ڏيندس، چي هائو اها ڳالهه لڳي، چي پوء ماٺ ڪري هاڻي اوهان جي بڪواس بند ڪريو اوهان کي عقل اڳي آهي ئي ڪونه، اتان ئي لڳي ابا هاڻ هي هار کڻي نڪري پيو. ابا هاڻي گهمندو ڦرندو، گهمندو ڦرندو خوشيء منجهان ٺڪ سلامت جي بادشاهه جي بادشاهي ۾ پڳو. بادشاهه پڇا ڪئي هن کان، چي ابا ڏي خبر، چي ابا خبر خير آهي، هيء هار يا ٻيو؟ بادشاهه جو کڻي ايندو، بادشاهه چوڻ لڳو هار اهو جو اهو. چي پوء هاڻي؟ چي هاڻي بابا هاڻي تون اهو ڪم ڪري آيو آهين ته پوء بس جيئن چوندين نه پر هار اهو مون کي ڏي ته آئون منهنجي ڌيء کي وڃي پارايان. ابا ايتري ڪين ابا هار کڻي آيو. اچي انهي شهزادي کي هن پارايو. هار ۾ تمام جام پاور هجي، شهزادي کي جو کڻي پارايائين، شهزادي ابا صحيح ٿي ويلي. يڪدم ۾ ٺيڪ ٿي وئي سائين، هاڻي ڪو وڏو درويش ڪو فقير جو ابا ڪو ان ۾ علم هو ڪو ان ۾ پڙهائي ڪا هئي. شهزادي ابا صحيح ٿي وئي، شهزادي تمام سهڻي خوبصورت هجي، صفا سونهن واري. ٻاهر جو کڻي نڪتي، هن به جو کڻي ڏٺو، گگين جا ڪري پيا. چوڻ لڳو ته ڀيڻا بادشاهه چيو ته شهزاديء سان شادي هاڻي. شهزادي تمام سهڻي خوبصورت آهي، جيڪي گهر مون وٽ ٻه جن آهن انهن کان تمام ڀلي آهي. چي هاڻي شادي ڪريان ٿو هن سان. بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته بابا تنهنجي مهرباني جيڪو تون اهڙو ڪم ڪري آئين پر هاڻي اڌ راڄ ڀاڳ توکي کپي. هن چيو جي بادشاهه سلامت هاڻي بلڪل اڌ راڄ ڀاڳ مون کي ڏي پر بهرحال هاڻي مسئلو اهو آهي جو آئون شادي به شهزادي سان ڪندس توهان چيو. بادشاهه چوڻ لڳو ته بلڪل مون چيو پر تو ته انڪار ڪيو هو نه. چي بادشاهه سلامت انڪار مون ڪيو پر بهرحال مون هاڻي وري شادي ڪرڻ لاء آئون تيار آهيان شادي کڻي منهنجي ڪرائي توهان جي ڌيء شهزادي سان. بادشاهه چوڻ لڳو ته بابا هاڻي چلو ٺيڪ آهي تو وڏي مان وڏو ڪم ڪري ڇڏيو جي اگر تون اهڙي ڪا لالچ ٻالچ ڪرين ها هار تون نه ڏين ها يا کپائي ڇڏين ها ڪجهه ڪري ڇڏين ها پر تون ماڻهو آهين سٺو دل وارو ماڻهو آهين جيڪو هار سنڀالي رکي پنهنجي حساب سان. هن به جو کڻي سڄي ڳالهه ڪري بادشاهه کي ٻڌائي چيائين بابا هار اهڙي حساب سان هو مون وٽ پوء ٻڌائين جڏهن هار کڻي آيو بادشاهه وٽ چيائين هاڻي ٺيڪ آهي ڀلا توکي آئون ڏيان ٿو اها شهزادي. ابا هت رکيس. ابا هاڻي ماين کي هن ٻڌايو چي هاڻي شهزادي سان شادي ٿو ڪريان بادشاهه به هاڻي انعام طور مون کي ڏني آهي. ماين به چيو چلو ٺيڪ آهي شادي ٿئي ٿي ته هاڻي اسين به راڻيون ٿي رهنداسين. ابا هاڻي انهي مهل شهزادي سان هن جي شادي ٿي وئي اڌ راڄ باغ ملي هليو. ٻه مايون سائين هاڻي هن واريون جيڪي اڳ ۾ واريون اهي به اتي راهين. وڏو محل شهزادي به گڏ هجي. پوء ته سائين انهن ٻنهي ماين تي هن جو وڏو رعب هجي. هاڻي پئسو وغيره جام هجي هر شيء هو ته هاڻي هن کي پئسو ٻيسو ماين کي مليو هيڏانهن هوڏانهن. پوء مايون به گهاٽي وادي ڪرڻ ڇڏي ڏني، نه وڙهڻ نه جهڙڻ، ڇو ته پئسو جهڙي شيء هن کي ملي ته اهڙي هن کي ملي. هاڻي ڪم جي حساب سان نوڪر چاڪر اهي هجن، جهيڙو ڪنهن ڳالهه جو هجي ئي نه، ڇو ته پئسو آهي ته بابا هر شيء آهي. ابا هاڻي هسي خوشي سان سڀ رهڻ لڳا. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.